سوئي گئس جا چلها ٺارايو، واشنگ مشين ۾ بٽڻ هڻايو، ڪولر ۾ ٽونٽي وجهرايو، نئون سامان پٽرائي پراڻو هڻايو، گهر جي ڪولر ۾ ٽونٽي وجهرايو، نئون سامان پٽرائي پراڻو هڻايو، گهر جي فٽنگ پٽرايو، پکا ساڙايو، ڇو ته پپو جيڪو چيندو آ اهو ڪيندو آ. سوئي گئس جا چلها ٺارايو، واشنگ مشين ۾ بٽڻ هڻايو، ڪولر ۾ ٽونٽي وجهرايو، نئون. بابا بي جي پي جو سڏ. سوئي گئس جا چلها ٺارايو، واشنگ مشين ۾ بٽڻ هڻايو. ها با. ادا هي بٽڻ جيڪا نوان اهي پٽي ڪري پراڻا هڻايس. ڇا ۾؟ هن قميص ۾. مٿو خراب ٿيو ٿي ڇا؟ ڇو نه مٿو صحيح آ ڇو خراب ٿئي. اڙي نڀاڳا مان ڇا ٿو چوان بٽڻ چلهن ۾ هڻايو، واشنگ مشين ۾ هڻايو، سوئي گيس جا چلها ٺارايو، ٽونٽي ڪولر ۾ وجهرايو. وري هلائي سان ٻه منٽ ڇا ۾ چئي. وو اٺوڙا اهي اڳٽ وجهي ڏي سٿڻ ۾. اڙي ٽيڻا ڇا جي لاء اڳٽ وجهي ڏيان گرمائي نٿي ڇا؟ ڇو هي تنهنجو ڪم آ نه. منهنجو ڇا جو ڪم آ؟ هي هارون هي هوڪا ڏيندو الائي ڇا ڇا مٿو کائيون. ٻوڙو آ ڇا؟ ڇو ڏي ٻوڙو آ؟ وڙهڻ لاء آيو آهيان. اها جي ڪهڙي ڳالهه آهي هن ۾ بٽڻ هي جيڪا هلي ڏي نه ڇو؟ اڙي چريا آهيو. چريو آ تون ڳالهائي سمجهه. منجهند جو برتان پاتي وڌو آ. پهريون ته ننڍڙو اٿيو اچي آئس ڪريم ڀرايو آ بعد ۾ چيومانس هي ٻي شيء آ تون آئس ڪريم کي باهه لاء هڻي هڻي ڏي بٽڻ. ان ۾ ڇا ڇا بٽڻ هڻي ڏيان؟ باقي ڇا ۾ هڻندين؟ چريو آ مٿو خراب ٿيو ٿي. ڇا ۾ هڻي ڇا ڇا ڪندي؟ سوئي گئس جا چلها ٺارايو، واشنگ مشين ۾ بٽڻ هڻايو، ڪولر جي ٽونٽي وجهرايو. سوئي گئس ۾ به بٽڻ صحيح آ يا واشنگ مشين ۾ به يا ڪولر جي ٽوٽي به تو وانگر صحيح آ باقي هاڻي هن جو خراب آ ته صحيح ڪري ڏي. ڀلا هن پاڙي ۾ توهان جي ماين جي اڳيان نه هلندي آ ڇا؟ اڙي ووء هن ۾ عزت سان اڳٽ وجهي ڏي مان بگو بدمعاش آهين. بدمعاش آهان پنهنجي. بٽڻ هڻي ڏي ته مان ڀران هن ٺوسا اڙي وري. ڇا جا بٽڻ هڻي ڏيان؟ اڙي. نه هي اعلان جو ڪري. ڇا هي ڪهڙو طريقو آ؟ هڪ گهٽ ڏي ته لانتير جو وزن گهڻو ماريو ۽ ڪٿي. هي هي ڏس هاڻي. سٿڻ ۾ بٽڻ هڻايو. قميص ۾ بٽڻ هڻايو سٿڻ ۾ اڳٽ وجهايو. اڙي ها يار ڀلي ويم. ڪهڙن ۾؟ سٿڻ ۾ اڳٺ وجهرايو هاڻي اچي ويو هوڪو. پوء اچي ويو ته تون هوڪو ڏنو آ تون پاڻ وجهه ني. عزت سان وجهي ڏي. هيڏي ته بٽڻ هڻي ڏي نه تي. باهه لڳي ويس سر کي ڀيڻا غريب ماڻهوء کي ويل ۾ وڌو اٿو مان تان ڌڪا نه ڏي ڌڪا ٿو ڏين. تارا هيٺ ڪر ڪنا ٿي بڇڙا. پري ٿي تون مان توهان جي پاڙي ۾ اچڻ کان ئي بس ڪئي بس. هوڏانهن هوڪو ڏئي مٿو کائي. خير ڪر هيڏي ٿلهو نه ته ڇو. ڇو ڪهڙو ڀلا چريا آهيو ڇا؟ خالي وڻ هيٺو لنگهي آيو آهيان ڇا؟ پري ٿيو بس ناهي ٺاهڻو بابا ناهي ٺاهڻو باهه لڳي سر کي. ڪم ڪر وڃي هيڏو سارو جوان ڳٺ ڏي وري سٿڻ ۾ فلان ۾ اڳٽ وجهه چٽ هيڏا بلڊوزر هلائي ڪو ٽالو هلائي هلدي اٿو گهر ۾ هلي ويا ته پوء سٿڻ ۽ قميص منهنجي ڪڍ ڇو تون ڇا جي ڪيو اسان توکي روزي ڪرائڻ آيا آهيون نه هلو بابا هلو وڃو مٿي جا سور هلو ڌڪا نه ڏي هلو پري ڪر وقت پر گهٽ ٿيندو ڪر اڙي بابا تون ڍيڙو ڍيڙو ڪري ٿو غريب جو ٻار آ مري پوندي لئين ڏا مري پوندي مري الا پڌو الا پڌو مان غريب خدا ها صحيح آ ٺيڪ اٿو نڀاڳو لائوڊ به کسي ويا مار خدا جي پين هاڻي مان ڇا سان اوڪو ڏيندم باهه لڳيس بس هي ڌنڌو بند ٿو ڪيان سڀان کان وٺي ڪٻاڙ جي ريڙهي ٿو کوليان.